أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإنما عليك البلاغ وعلينا الحساب. أولم يروا أنا نأتي الأرض ننقصها من أطرافها والله يحكم لا معقب لحكمه وهو سريع الحساب. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا. قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. صدق الله العظيم. तशरीफ़ लाते हैं हमदा सलीम।
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا. وقال الذين كفروا إن هذا إلا إفك افتراه وأعانه عليه قوم آخرون فقد جاءوا ظلما وزورا. وقالوا أساطير الأولين اكتتبها فهي تملى عليه بكرة وأصيلا. صدق الله العظيم. माशाअल्लाह बारकल्लाह। अगर आपको लगता है कि 4 मिनट में आपने अपना काम कर दिया है, अपना आप दिखा दिया है, तो आप 4 मिनट पे भी मुकम्मल कर सकते हैं। ज़रूरी नहीं आप 5 मिनट को मुकम्मल करें, 4 मिनट पे आप मुकम्मल कर सकते हैं, कोई ऐसा मसला नहीं। अगले शरीक मुकाबला तशरीफ़ लाते हैं अब्दुल्ला सलमान। अहबाब गिरामी, इसके साथ साथ मैं बहुत बहुत शुक्रिया अदा करता हूँ हमारी स्टेज की जीनत बने कारी मोहम्मद मोहसिन शहजाद साहिब, आप खुड़ियांवाला से तशरीफ़ लाए। उनके साथ प्रोफेसर मोहम्मद तारिक साहिब, आपकी यकीनन आमद ने हमारे दिल की तारों को इस तरह बाग बाग कर दिया है कि जिसका अल्फाज में मैं शुक्रिया अदा नहीं कर सकता। उनके साथ हमारी इस मस्जिद के इमाम और ख़तीब बैठे प्रोफेसर अशफाक साहिब, आपका बहुत बहुत शुक्रगुजार हूँ कि आप स्टेज की जीनत बने। और उनके साथ बैठे मौलवी मोहम्मद नईम साहिब, स्टार प्रेस वाले, आपका भी बहुत बहुत मशकूर हूँ। और जितने भी ऐसे चेहरे
जिनका नाम मैं नहीं ले सकता वक्त की वजह से या किसी भी वजह से मैं उनका नाम नहीं ले सकता, उनका भी बहुत मशकूर हूँ कि आप आए और इस प्रोग्राम को इख्तिताम की तरफ लेके जाते हुए आपने इस प्रोग्राम में अपना कामयाबी का हिस्सा डाला। जी आप शुरू। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما صدق الله العظيم माशाअल्लाह बारक अल्लाह।
तशरीफ़ लाते हैं अताउर रहमान। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين. ثم ما أدراك ما يوم الدين. صدق الله
बारकल्लाहु फ़ीकुम। तशरीफ़ लाते हैं हमज़ा सईद। हमज़ा सरवर तशरीफ़ लाते हैं। हमज़ा सरवर अस्सलामु अलैकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله الرحمن الرحيم والضحى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما السائل
فحدث صدق الله العظيم. तशरीफ़ लाते हैं फ़कीरुल्लाह, अगले शरीक मुकाबला फ़कीरुल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشونه يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله، رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. يا